J'en pense les autres, mais comme c'est moi qui financerai ce match, je voudrais bien qu'on mette le paquet pour qu'il y ait une revanche. Hé, hey, mais on décroche la même bourse avec les deux Super Challengers. Pourquoi veux-tu pas le voir, hein? Pourquoi? Parce qu'il y a toujours un tas de types qui pensent que c'est lui qui a gagné. Parce qu'il y a toujours un tas de types qui m'accuse, moi, d'avoir trafiqué le match. Qui m'accuse de ma grouille et qui insulte mes gosses à l'école. Voilà pourquoi. Tu veux savoir la vérité? Oui, je veux savoir la vérité. La vérité, c'est que la dernière fois, il a eu un pot de cocu. Aujourd'hui, il est fini. On m'a dit qu'il traîne à rien à foutre depuis 6 mois déjà. Il n'y a pas un entraîneur sérieux qui voudrait s'occuper de lui. Alors je te le dis, cherchons-nous de la viande fraîche et oublie ce tocard. Tu penses que je l'ai battu la dernière fois? Les juges t'ont déclaré gagnant. Bien sûr que j'ai gagné, mais je ne l'ai pas battu. Honnêtement. Oui, honnêtement. Jamais je ne t'avais vu frapper avant. Et ce mec est constamment revenu à la portage. Alors moi je te dis ce genre de bête, c'est Miracco. C'est Miracco. Tu es le champion. Je te remercie. Toi, je veux que tu fasses quelque chose qui me laisse son amour propre. Je veux que la clique autour de lui parpote comme des perroquets. On est d'accord? Tu te rends compte, je pense que ta tactique d'humiliation calculée fait que toi, le grand méchant loup. Tout est bon pour le faire remonter sur le ring. Regarde bien celui-là.
ماش عندك الحق؟ لا مش شنو انا؟ خاطر انا عامل كاي الصايم المقدم
احنا ديجا نتكلم عليكم انتم على الرجال اللي عندهم الدار. ديجا عملنا طريق كل واحد الروج. هو عنده طريق من غير 400 متر على الروح وانا عندي 400 متر طريق من غير الوان حلوه احنا نعمل شيء اللي ورايا يبيعها فهمني يصور الفلوس وانا كلامي انا كلامي يعني وين الدار عندكم تخليوا الدار عنا عنا تاعكم عندنا كيما مخلي هذيك تسكر على الاخر حل شو اظن اللي يخليوا الثنيه كل انت باعوا باعوا هم باعوا وخلوا الثنيه وانا ما باعش باعوا وخلى الثنيه وانا يخليه جلد هذاك هو هذا تل الجنيه جمع فماش انا شنو فماش انا بالنسبه لي انا فماش ما عندنا حتى تريب كيفاش الاخر خلى وانتم تخليوه ما اخذكش الاخر باع واحد ما باعش ما لكش بش قديوه الطريق شكون مش كيدير فاش خلصوني يعطوني حق ونعطيهم الطريق هاي كفا رخيقه بالعافيه يعطوني الطريق لا 600 متر خاطر خلاص ياخذ حتى ب 10 يعطوني ما لبش فما حاجه باش ولدي من انا تو كي فينا من ماكرويز باحونا لله طريقه تاو تحسب بالفلوس حسبوا لنا بالفلوس وقت اللي باركم هو باركم بالوامر يعني مقسمين مقسمين على 18 دينار المتر بطريقهم بطريقهم ولا مكتوب الفلوس خلصنا ولا ب 18000 المتر خذيتو باش خليها هو طريقهم يعني مهندس وفصل والطريق حد البير يقف فرحات حد البير يقف الطريق يقف 6 متر محميه من الكياك 6 متر ويعقب الفوق مازال حتى نجي نعرف عليهم نوقفوا نجاوروا احنا بعد حبيبي خلي ثلاثه وحبيب ماتوري خلي ثلاثه يولي طريق 6 متر وطلع على طول لا احنا ثلاثه ولا يولي طريق ناجي واسع 6 متر والله حاب نطلع طول انا نحكي له يعني تو يا سوجي مكتي بلانش مكتي حد كبير برك 6 متر يا سوجي كي تو هذا باش تبنيه ولا باش تبيعه باش تخليه ثلاثه واحد كيف كيف وين الاجار وكل واحد كل حتى الدار الخضر وكل حيط الابيض هذاك كل من جاي يقدم في شقته هذه فرغنا اليوم خدمة اليوم هي هاي الصابة تفضل الله وصلى على النبي الصابة خير ربي إن شاء الله ربي يعلمنا هذه الصابة خسر الفارغين هذاك ما قدمنا من عارين هذا ما هما كلهم ملايا هذوما الخواسر
هي إصابة كبيرة تبارك الله.